جائے امن سمجھ کے، پیو دی آمد آلی جھا سمجھ کے، بھیݨ بھراواں قیام کیتا۔ 4 مہینے مکے اچ قیام ریہے کربلا دے کریم دا۔ ہک ݙینہہ مونجھی شکل بݨا کے تے بھیݨ دے سامݨے آ کھڑے۔ پاک بھرا دے چہرے دے پاسے ݙیکھ کے آہدی ہے، کیوں مونجھا ہیں؟ بھیݨ کوں ݙسا، بھانویں جو پردیسݨ ہاں، ہاں تاں مشکل کشا علی دی دھی۔ بسم اللہ، تہاݙی زندگی آوݨ۔ میری ذاکری نہیں ہے، تہاݙے اپݨے دل دا درد ہے۔ کیوں مونجھا ہیں؟ پاک ہمشیر دے پاسے ݙیکھ کے فرمیندن، بھیݨ، نانے دے نال ہکو ساݙا بابا علی ہوندا ہئی۔ اوندی ممکنات عالم تے تک نہیں پوندی۔ میݙے نال چار ساڳی علی موجود ہن۔ بھرا دے چہرے دے پاسے جوانو ݙیکھ کے میری سیݨ آہدی ہے، شبیر، سمجھ نہیں آندی۔ نانے دے نال ہوندا ہئی ہک علی، تے اوندی دنیا تے تک نہیں پوندی، تیݙے نال چار علی ہن، توں روندا کیوں ہیں؟ فرمیندن، بھیݨ، ایں واسطے رونداں، اگر اے چارے علی میݙے نال رہ ڳئے، جیڑھا مشن لے کے میں ٹریاں نا، ہو سڳدے جو اوندی تکمیل نہ ہووے۔ بی بی آہدی، ݙسا سڳدے ہو کیڑھے کیڑھے چار علی؟ بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے فرمیندن، پہلا علی عباس میݙا ویر، ݙوجھا علی حنفیہ میݙا بھرا، تریجھا علی مسلم بن عقیل میݙا ویر۔ شام دی ملکہ فرمیندی ہے، تے چوتھا کیڑھا ای؟ سید آہدے، جے سچ پچھدیں تاں گھٹ میݙا سجاد ہی نہیں۔ جوانو، سجاد چوتھا علی ہے، تیݙے مرشد کوں تاں شام دے بازار کھا ڳئے، سجاد کوں تاں شام دے دربار کھا ڳئے۔ بی بی آہدی، بھیݨ جو نال ہے، مونجھا کیوں تھیندیں؟ طاقتاں تقسیم کر۔ بھیݨ حکم۔ میری سیݨ فرمیندی ہے، وطن تے اماں بیمار ہے، میری دھی بیمار ہے، پچھوڑے دی ملکہ۔ حنفیہ کوں بھیج چا واپس مدینے۔ کوفے آلاں دا پورا 30,000 خط آ چکے۔ او سݙیندے پئے۔ مسلم کوں اپݨا وکیل سفیر بݨا کے بھیج چا کوفے۔ ݙو علی باقی رہ ویسن، ہک دا ذمہ تساں چاؤ، ٻئے دی ضامن، قدیم دے عزادار جو ٻیٹھے ہو میݙے سامݨے، ٻئے دی ضامن میں کوں۔ حنفیہ، میݙا سوہݨا بھرا، وطن تے ٹر ونڄ۔ چاچا ایویں ہتھ چا ٻدھن، حنفیہ مولا، امام ہو کے پئے فرمیندے ہو یا بھرا ہو کے؟ شبیر آہدن، فی الحال تاں بھرا ہو کے پیا آہداں۔ آہدے، سیداں دا ٻچڑا، جے میں ہوواں نا سیݨ دا چن، وت بے شک وطن تے ٹور چھوڑے ہا۔ اڄ تیکوں غریبی دے عالم وچ چھوڑ کے ٹر ونڄاں، دنیا گلے ݙیسی، ہئی جو بیگانی ماء۔ کریم کربلا فرمیندن، ہݨ امام ہو کے پیا فرمینداں، ٹر ونڄ وطن تے۔ شاہ جی ہتھ چا ٻدھینس، آہدے، امام ہو کے ہک اپݨی منوا گھن، تے بھرا ہو کے ہک میݙی من چا۔ امام ہو کے منوا گھن، میں وطن تے ٹر وینداں، بھرا ہو کے ہک میݙی من چا، بھیݨیں دے معاملاں دی مہار میکوں چا ݙے، اے کوئی بازاراں چ ونڄݨ دے ݙا دی ہے، اے کوئی درباراں چ رلݨ دے ݙا۔ یا زہرا، یا زہرا، شالا کہیں غم وچ نہ رہویں، اللہ تیݙے وارث کوں جلدی بھیجے۔ نہیں، میکوں ضرورت ہے ایں پاک ہمشیر دی۔ سرکار مسلم دے کول ہے۔ کریم کربلا فرمیندن، ٹر ونڄ کوفے، جو کوفیاں دے ٻہوں سارے خط آ چکن، 30,000 دی تعداد اچ۔ آہدے، مولا، زمانہ دشمن اے، جے اجازت ݙیویں تاں تھوڑی جئی فوج نال گھدی ونڄاں۔ سرکار فرمیندن، مسلم بھرا، ٻئی فوج دا فارغ نہیں، اے ݙو چھوٹے سپاہی محمد تے ابراہیم نال گھدی ونڄ، مگر شرط اے ہے جو انہاں دی ماء راضی ہو پووے، کیوں جو اتوں عید ای نیڑے آوݨ آلی ہے۔ عید نیڑے آوݨ آلی ہے۔ امیر مسلم ملکہ لاہور سیݨ دے کولوں ہے۔ ݙیکھ کے آہدے، میکوں سردار شبیر فرمائے جو کوفے ٹر ونڄ تے ݙو پتراں دا ہی آکھݨ ہے، تساں پتراں دی تیاری کراؤ۔ ہݨ پہلا لفظ جوانو ماتم دا پیا آکھاں۔ لاہور دی ملکہ سیݨ پتراں دے وال ٻیٹھی دھویندی ہے۔ جتنا پاݨی، بزرگ پڑھدے رہندے ہن، پتراں دے والاں تے پیندی ہے نا، اتنا پاݨی علی دی دھی دیاں اکھیں چوں نکلے۔ کنگھیاں ݙیندی ہے تاں تیری سیݨ روندی ہے۔ جوانو، تیرا نکا پیر ہتھ ٻدھ کے آہدے، اماں، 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 اے باقی بنی ہاشم دیاں مستوراں کوں میں ݙیہداں، پتراں کوں دھواویں تاں خوش ہوندیاں ہن، کنگھیاں ݙیویں تاں خوش ہوندیاں ہن۔ اماں دھویندی ہے تاں روندی ہے، اماں کنگھیاں ݙیندی ہے تاں روندی ہے۔ جواب سݨسو، شاہ جی اچا روندی ہے تے رو کے ٻیٹھی آہدی ہے، پتر ایں واسطے ٻیٹھی روندی ہاں، پردیس وچالے انہاں زلفاں وچ میݙے ٻچڑے خاک چا پوسی۔ نہیں نال مڑیندے سوہݨیاں زلفاں کوئی دھوسی یا نہ دھوسی۔ تقدیر آکھیا انہاں زلفاں وچ۔ بی بی۔ اتھائیں صحیح چا کڈھے۔ مولا، اے نکے ٻالاں دی عادت، پیواں کولوں ماواں ڈھیر ڄاݨدیاں ہوندیاں۔ اے جیڑھا میݙا نکا پتر ہے نا، جیڑھے ویلے نیندر اچوں جاڳے تاں ایکوں پیاس ٻہوں لڳدی۔ میݙے ٻچڑے دی تریہہ دا خاص خیال فرماویں۔ سفر شروع تھیا، 5 یا 7 میل دا فاصلہ کیتے حسین دے وکیل۔ بسم اللہ دا ثواب ہووے میݙے مرشد کریم سید محمد جعفر الزمان نقوی سرکار دی روح کوں۔ سئیں فرمیندے ہوندے ہن، سامݨے ݙٹھے امیر مسلم، ہک شکاری ہے، جیں ہک ہرنی نپی ہوئی تے ݙو اوندے ٻک نپے ہوئے۔ چاچا، شکاری نے پہلے ہرنی کوں ذبح کیتا، وت اوندے ݙو ٻکاں کوں ذبح کیتا۔ اس علاقے آلیو، امیر مسلم اے ماجرا ݙیکھ کے پتراں دا ولا ولا منہ چمݨ لڳ پئے۔ قدماں تے ہتھ لا کے آہدن، بابا، ایݙا تاں اوں ویلے نہ ویروں جݙاں ماں تے بھیݨیں توں جدا تھئے ہاسے۔ سید دے لال، اے فال ݙسیندی اے، میں تساں سمیت جیندا کوئی نہیں ولݨا۔ یا زہرا، آ میݙا ٻارہواں وارث، انہاں دا پرسہ قبول فرما۔ یا زہرا، یا زہرا، او بڑیاں زندگیاں ہوون۔ بسم اللہ، بسم اللہ، رووݨ دے ݙینہہ جو ہن۔ کوفے آ ڳئے حسین دا وکیل، کئی ہزار دا اجتماع ہا، جنہاں آ کے بیعت کیتی۔ چھیکڑی جیڑھلے نماز حسین دے وکیل پڑھائی ہے تاں جوانو، ترے چار مومن مخلص کامل ہن۔ ہر کہیں دے دروازے بند تھی ڳئے۔ کہیں دی خاطر؟ ہک حسین دے وکیل دی خاطر۔ 9 ذی الحج دی رات ہک دروازے تے آ کھڑے سرکار امیر مسلم، دکل باب کیتس۔ اندروں آواز آندی ہے، کون؟ فرمیندن، حسین دا وکیل امیر مسلم میں ہاں۔ اے دروازہ کیندا ہئی؟ جوانو، دروازہ ہئی قاضی شریح دا۔ سرکار کے فرمائے جو حسین دا وکیل ہاں، امیر مسلم ہاں۔ اے آہدے، مولا مجبور ہاں، دروازہ نہ کھول سڳدا۔ سرکار فرمیندن، قاضی، او ڳالھ تیکوں یاد ہوسی، 19 رمضان 40 ہجری، جݙاں کائنات دے امیر علی کوں ضرب لڳی ہئی۔ اساں عید توں بعد وطن تے ویندے پئے ہاسے، مدینے۔ توں چھوڑݨ آیا ہاویں، توں ہیں میݙے بچپن دا دوست۔ اس ویلے تیں میکوں آکھا ہئی، مولا میݙے واسطے کوئی حکم؟ تاں میں تیکوں آکھا ہم، قاضی، زندگی چ میݙی ہک ڳالھ نہ بھلاویں، رات دے ویلے تیݙے دروازے تے کݙاں کوئی مسافر آ ونڄے۔ اے جوان، تساں ٻہہ ونڄو، ٻہہ ونڄو، ڳالھ نہ کرو۔ کوئی مسافر آ ونڄے تیݙے دروازے تے، تاں اوکوں خالی نہ ولاویں۔ آہدے، مولا مجبور ہاں، بس ہݨ میں ویندا کھڑاں، مصائب واسطے سارے چہرے تیار تھی ڳئے۔ سرکار فرمیندن، تیکوں آکھا ہم جو کوئی پردیسی آ ونڄے تاں اوکوں خالی، ٻولو، نہ ولاویں۔ فرمیندن، اڄ کوئی نہیں، اڄ میں مسلم آپ آیا کھڑوتا۔ اے آہدے، مولا مجبور ہاں، دروازہ نہ لہا سڳدا۔ او ماتمیو، حسین دے سفیر دی مجبوری ݙکھائے، ݙیکھ کے فرمیندن، قاضی، متاں اے سمجھیندا ہوویں جو میں کلہا آیا کھڑاں، میں کلہا نہ، میݙے ݙو چھوٹے چھوٹے پوترے میݙے نال ہن۔ یا اللہ، یا اللہ۔ میں کلہا نہ، میݙے ݙو پوترے۔ اے جوان، اتھوں اٹھی ونڄو تے ڳالھیں کرݨیاں وینداں۔ اے گیٹ آلے، اٹھی ونڄو۔ سرکار فرمیندن، کلہا نہ، ݙو چھوٹے چھوٹے میݙے ٻچڑے ہی نال ہن۔ دروازہ کھول۔ ہݨ جیڑھے سید ٻیٹھے ہو، اوکھا لفظ ہے۔ سرکار امیر مسلم جیڑھلے پنجویں دفعہ منت کیتی ہے نا قاضی دی جو در کھول، میݙے پتر نال ہن، میں کلہا نہ۔ اس ویلے چاچا تیݙا نکا پیر پیو دے دامن اچ ہتھ پا کے آہدے، بابا، بار بار لوکاں دیاں منتاں کیوں کریندیں؟ بابا، ساکوں نال لا کے ٹر ونڄ۔ آہدے، بابا، جیڑھے ویلے ڳلی دا موڑ آوے، بابا، توں انج ٹر ونڄیں، اساں انج ٹر ویسوں۔ یا زہرا، ایہو حق ہے، ایہو حق ہے غریباں دے غم وچ رووݨ دا۔ اللہ تیرے وارث کوں جلدی بھیجے۔ بابا، توں انج ٹر ونڄیں، اساں انج ٹر ویسوں۔ ہائے قسمت۔ پتراں کوں چایس۔ بھائی جان، ہک کوں ایں پاسوں، ٻئے کوں ایں پاسوں۔ شبیر دے وکیل جوانو منگی اے دعا، میݙا اللہ، میݙے پتراں کوں نندر آ ونڄے۔ ہوا جو گھلی تے پیو دے سینے تے ݙوہیں سم پئے۔ کیݙا اوکھا ٹائم سیدزادہ ہوسی، ہک کوں ایں پاسوں چا کے مٹی تے سمایس، ٻئے کوں ایݙوں چا کے زمین تے سمایس۔ صاحب اولاد ٻیٹھے ہو، چاچا ستے ہن تاں پیو دا سینہ ہئی۔ جوانو جیڑھے ویلے اٹھے تاں اوں ویلے ظالم دیاں فوجاں ویندی کھڑیاں ہن۔ یا زہرا، یا زہرا، تہاݙیاں زندگیاں ہوون۔ شالا قیام وچ رہون۔ بسم اللہ، جوانی سلامت ہووے۔ ہائے۔ آکھو تاں ایہو جئی جھݨک ݙیواں جو وطن دا ناں ہی بھل ونڄے۔ ہک کمینہ آہدے، آکھو تاں ایہو جیہی جھݨک ݙیواں جو ماء دا پیار ہی بھل ونڄے۔ ہک صاحب اولاد کھڑا ہئی، آہدے، ظالم ظلم نال نہ جڳاؤ۔ دھمی the time ہے، ہݨے نماز واسطے اٹھیسن۔ شاہ جی تیݙا وݙا پیر جاڳے، بھائی جان، نکا نیندرے۔ کمینے آہدن، جلدی کر، بھرا کوں جڳا، نئیں تاں اساں ظلم کریسوں۔ اے بات میݙیاں پردہ دار ماواں بھیݨاں زیادہ سمجھیندیاں ہن۔ سید زادہ، نکے ٻال دی نیندر مکمل نہ تھیوے نا، حالے نیندر پوری نہ تھیوے، اٹھاؤ زوری نال، اٹھی تاں ٻہسی، لیکن اکھیں اونویں بند ہوندیاں۔ ایویں ڳالھ ہے نا، گرمی دا موسم ہووے تاں ہتھ ودھا کے آکھسی، اماں پاݨی۔ بھرا مونڈھے تے ہتھ رکھے، اٹھی نماز دا ویلھا ہے۔ اٹھی تاں ٻیٹھے، نکے نکے ہتھ ودھا کے آہدے، اماں پاݨی۔ بھرا منہ تے ہتھ رکھ کے آہدے، کتھاں ماں رہ ڳئی، ظالم دیاں پودا ݙیہدی کھڑی آں۔ یا اللہ، یا اللہ، توبہ دی عزیزی، بسم اللہ، بسم اللہ۔ اے نہ لوکاں رسی جا۔ اے مسلمان ہن نا؟ جی، اچھا، آہدے کتھاں ماں رہ ڳئی، کمینے دیاں پودا ݙیہدی کھڑی آں۔ اے مسلمان ہن، اے ہن سید۔ سیدو معافی ݙیوائے، اوکھا لفظ ہے۔ تو کیسے میں تاں ایویں آہدا رہنداں، سید سمجھ کے، یتیم سمجھ کے مسلماناں لاہور دی ملکہ دے پتراں دے ہتھاں دے وچ کئی پھل چا پائے۔ ایویں آکھاں نا، ہیں؟ یقیناً ماں ہی تاں تشریف فرما ہوسی نا پردے دے وچ۔ اے آپ تاں جوانو گھوڑا تے چڑھ ٻیٹھے۔ چاچا، اے ظالم گھوڑے بھڄیندے، گھوڑے تیز بھڄیندے، تیݙا نکا شہزادہ جھڑ جھڑ ویندے، وݙا آہدے گھوڑے نہ بھڄا، میݙا بھرا تاں ݙاڈھا بیمار ہے۔ آہدے ظالم گھوڑے نہ بھڄا، میݙا بھرا تاں ٹر وی نہیں سڳدا۔ آ میݙا ٻارہواں مولا، انہاں دا پرسہ قبول فرما۔ بسم اللہ، شالا کہیں غم وچ نہ رہوے۔ اللہ میݙے وارث پاک دا جلدی ظہور فرما۔ ہائے، اے تاں لکھے نے عید دی رات، بس تیری انتظار ختم پیا کروینداں، ویݨ سݨاواں۔ عید دی رات مشکور داروغہ وارثاں آلا کوں کھاݨی ݙے آئے، ݙو بے وارث بھل ڳئے۔ وطناں آلا کوں ݙے آئے، ݙو بے وطن بھل ڳئے۔ امتیاں کوں ݙے آئے، ݙو سید ادھ رات دا ویلا ستے تے ایندے کناں تے ہک پردہ دار دا ویݨ آیا، الا آیا۔ مشکور، کلمہ اسی واسطے پڑھایا ہاسی۔ اپݨیاں نوں کھوائی، میݙے بھل ڳئے نی۔ تڑکے اٹھے، وجہ کیڑے دے، ایندے صحن دے وچ ایندی ذال دے سر تے چادر کوئی نہیں، دیواراں دے نال ٹکراں ودی مریندی ہے۔ ارادہ کیتے جو بیوی دے سر تے پردہ ݙیواں، ایندی زوجہ چادر ٻئے پاسے بھکا کے آہدی ہے، بھا لاواں تیݙے پردے کوں، میݙے سر تے چادراں ݙیندے، میں نبی دی دھی دے کھلے ہوئے وال ݙٹھے۔ تیݙے ویڑھے تے روندی ودی ہے، تے رو رو کے ودی آہدی ہے، مسلمانو، تہاݙے بھرے شہر وچ میں غریب دی جوڑی بکھی تے تسی رہ ڳئی۔ سید یاد ہے جس۔ بیوی کوں آہدے لیمپ پا ݙے، کھاݨے انجو انج بݨا ݙے، میں سید مناوݨ وینداں۔ ایندی زوجہ ݙیکھ کے آہدی، آپ تاں پیا آہدے جو سکے بھرا ہیں، تے اڄ ہے عید دی رات۔ علیحدہ کیوں نیندے؟ کٹھے لے ونڄ۔ کھاسن، ساکوں دعا کریسن، آہدے کٹھے تاں نیواں ہا، جے لوکاں کٹھے ٻلہائے ہوون ہا، وݙا علیحدے، چھوٹا۔ کھاݨا چاتس، لیمپ چاتس۔ شاہ جی آیا جو ہے نا زندان دے دروازے تے، کیݙے ہے تیݙا وݙا شہزادہ۔ سلاخاں تے متھا لا کے روندا کھڑوتا ہے۔ مشکور آہدے شہزادہ، خلاف عادت، خلاف معمول۔ اڳے آناں تاں ݙیہدا ہم، یا تاں زمین تے ٻیٹھا ہوندا ہمیں، یا لیٹا پیا ہوندا ہمیں۔ اڄ نہ ٻیٹھے، نہ لیٹا پیا ہے۔ اے سلاخاں تے متھا لا کے روندا کیوں کھڑے؟ جواب سݨسو۔ او جوانو، اچا روندا ہے، ہکل مار کے آہدے، چاچا، آپ انصاف کر، وطن نہ ہووے، پردیس ہووے۔ ݙو سکے بھرا ہوون، ہک کوں پتہ لڳے میݙا ویرݨ مر ڳئے، اے ݙسا او آرام کریسی یا بھرا دے ناں دے ویݨ کریسی؟ سید آہدے پہلی ہکل ماری ہے، ہݨ جیڑھے ماتمی ٻیٹھے ہو، میکوں آہدے بخار زیادہ ہے، ݙوجھی ہکل ماری ہے، آہدے بھیݨی واسطے روح منگدا ہے، میں تریجھی ہکل ماری ہے، میݙا بھرا میکوں جواب نہیں ݙیندا۔ بسم اللہ سید، میں جمع کراں۔ بسم اللہ، بچڑاں دی زندگی ہووی۔ سید آہدے تریجھی ہکل ماری ہے، میݙا بھرا میکوں جواب نہیں ݙیندا۔ کوٹھی دا دروازہ لا۔ او جوانو، مشہور دروازہ کھولے، سیدزادہ کے ݙیہدے، تیݙا نکا پیر منہ دے بھر زمین تے ستا پئے، وݙا آہدے اݙے تاں ݙیکھ، میݙا پیر ہݨ مر ڳئے۔ یا زہرا، یا زہرا۔ نبضاں تے ہتھ لائے۔ شہزادہ، اللہ مان کر، تیݙا بھرا مر نہیں ڳیا ہے، جیندا، بخار دا زور ہے، گرمی دی شدت ہے۔ سیدزادے، چاچا، تریجھا ݙینہہ ہے، اساں پاݨی ݙٹھا ہی کوئی نہیں۔ مشکور آہدے، شہزادہ، 2 منٹ کھڑو ونڄ، میں ڈاکٹر گھدی آواں، حکیم بلائی آواں، پاݨی چاتی آواں۔ سیدزادہ آہدے، پاݨی تاں تس واسطے، حکیم ڈاکٹر کیندے واسطے؟ آہدے، تیݙے بھرا دی بیماری دا علاج۔ سیدزادہ آہدے، ایندی بیماری دا علاج میں ڄاݨداں۔